كلن كانوا جيد كيزوها وعي جلنت سيدي مجرد مقدشة لوجا سولين لها دقن حمو ويهن دم بكسو بدن يسي مجرد مقدشة يلا جو قبتي عاصمة دا وحنا جوب جو كها علماء أقوى يهن نور دلين يرى سو جري أرضي ذا جامعة ذا هي دكسية ذا مجرد مقدشة علماء ذا يو جهرين هذا لك قاتي يجو عتكو ذا كوشة جينا السنهين واحد لها لقى قبسان كرو دقن حمو ذا كسي باهي سما جلدا تاسوا الشجين هدي أي سي سعتين لقى دحل دون وحيابه هناك سنين بريها وح مجرد هذا قصو بطي arriban nagu cusub oo culimadu runtii ay u istaageen inay umada ka wacyi galiyaan ilaahayna subhanahu wa ta'ala ay xasuusiyaan waxa kamid ah mootada gabadha iyo wiilku ay isla saaran yihiin ee maalmahan baraha bulshada ka arkayseen gabar iyo wiil ajnabi ah intay mooto isla fuulaan laba lugooley ah sida ay isku dhagan yihiin dhaqankaasi dhaqan aan lahayn ma ahan dhaqan diinta islaamku ay ogashahayna ma ahan bal hadda waxay keeneen inay iska duubaan kilibyo ayagoo mootada saaran oo ku faanahaya una arkay xadaarad iyo horumar gabar wiil ajnabiya garbaha ku dhagan oo xabadkeeda ku haysa dhabarkiisa oo gadaal ka saar ciyaadan billaah waa wax aad iyo aad looga xishoodo waa dhaqan gaaladu ay taqaano dhaqan muslim ma ahan culimadu waxay mar walba idinkugu istaagaan oo idinka wacyi geliyaan waxa ay og yihiin in lagu halaagsamayo adduunkana lagu hoogayo aakhirana cadaab lagu mudanayo arrimahan oo kale markay yimaadaan oo baraha bulshada la soo dhigo oo fitnadaasi ay caam noqoto culimadu si caam ah isugu yimaadaan oo uga hadlaan waa in culimada khayrka looga daydaa oo lagu garab siiyaa oo macaasida laga hortagaa in la dhageystaa ma banaana in la xaadiro meelaha noocaasihi ma banaana in dhibaatadaas qayb laga noqdo ay kuuma banaana قف كستنا مسؤولية دي سائلها كلا حساب تميا قف كستو مسلم آه أو شعب كانوا بقول كي بقول وشعب مسلم آه لما هو إلى إنكرتان برك أو نبيه مايا ما أقبلين وحلا ياب له وحاء آه منكر تلك ولا جسمي والجو باب باي قابيه منكر ككو عم بحوري تشرن إن حتى طريق يلا لجو سمية وأي ودك وعقلك ومسكه ده dibaatadii nagu dhaxday dhaawacii nagu yeelay goobihii dalkan ku caan baxay munkar kale wali waa burbursan wali lama dhisin xataa say ku dhacday marka hadda in dariiqada lagu sameeyo subhaan malikul qudus waxaas marka qof kasto muslim arintan waa inaan aqbalin kelimadeeda waxaan ku soo qatimayaa kuwa munkarka u taagan oo ilaahay ka cabsada lafihiina cadaab ma awooda arada alle haday soo dagtay iskama celi kartaan rabbi ka cabsada ummadiina ha fasahaadinin dalkaanu ودل مسلم بقول كيف بقول نظام كيسون ما أقول إن أخلاق حمل لغو نحفظه دل إلى أيرلانا جوغي قوم اللودة دون لغو سيف فافين يا برلمان كيا وحو سوء أقول هذا إن رجو يسجور سكره هوان كل يسجور سكره ددويني الله بندقه قالوا إني كل الدين رونتا مركان وقادي مركان وار عدا على قادي بقول كل لحظة إن كبدنا الدين رئيس الوزراء دل كويس عزلة ويس عزلة لأنه وحو أركي وح أن سعني النجا مركا ما ذا حدا نوا مسلمين كي أو كج لا لا تمحيه إذا إنه منكر ككهرت جانا نجت جان لنا warku intaas uu ku dhan yahay wiil muumina iyo gabar muuminada xaq u malahan Alla iyo Rasuul haday wax xukumaan inay khiyaar yeeshaan aniga san doonaa yeelaya xor baan ahay waxaan doonaa sameynaya saxma waxaan rabaa marka dhalinyarada wiilal iyo gabdhaba isugu jira ee Ilaahay uu ku manaystay nicmooyinka faraha badan ee ugu horeysa nicmada islaamnimada in islaamnimada aan ilaashado fasaadka in laga digtoonaado qaar kamid ah aqoonyahanada iyo bahda waxbarashada oo goobta ka hadlay ayaa iyaguna sheegay inay diyaar u yihiin inay doorkooda ka qaataan la dagaalanka fawaaxishka ku soo badanaya magaalada Muqdisho
Soomaaliya maanta oo 34 sano xeer xuma ka soo baxday muusig uma baahna ilaahayo in la dhaho oo la noqdo oo lagu ooyo fi suurati dhaariyat wa suurada kontani koowaad tartiibta aayada kontanadi aayada kontani koowaad fiiri marka xaalku adkaado fa firru ila allah aayada ku xigtana isla kayfiyadii lagu noqonay ka hadlaysa هذا أمه تندي الله إذا حفظه نوم كمان لها موسيقى لو رجع يسكجرا واجب فردي أيام نصارى قفل بقى مسلمة أباه يهوي ذي أسروي كجريه الجوم واجب أيام صارا ما ملياش يا معلمين تسكول ذي جواه وحبرش ذي الجوم أيام أنا واجب مستوى هذا أيام صارا يا واجب كي وينا أو مجتمع يا دولة صارنا مرك الله بينات كاس كل الدوانسيا عسكو كاشنا إن شروينا وقتي كفلا خاضنا يوسف عن اللوس أبابلي ضدك وحجرت كهاي مناسب كعنا الأسبوع كنا إلا قبته أيار كباقة يا إن شاء الله سي قرشيال فوق فوق وبلش هذا أي قب كتهاي جريجة يا إسكول كيا وضدة يا ملو يا جناع سجى يا دقارة واحد بنو إلى علينا أيار على وقت الشنو وحن رجينا إن بودهان دلني يرد السوت ميد أرديدا أبدا إن النقطة عندها رسالة عن بارسن وناج نلاش يا جساك إن عن مارت كده قانون فلينه فافنا إن شاء الله تعالى ميديها يربهين تينا إلهي هكدو وضد توصل وهي وفر بدن أقان يمحن كده دقة ونكسر يفافن كنا نجري أيقونوا حن رجينا إن شاء الله تعالى بالشدو هدي كبشة أي جرتو علم دا وانسي أقويان كوانيي واردة وانيي معلنا وانيي عيد كسا وانيسي حتى قدوميها قبل كان أتقني ماذا حدا حكم تقبل كان أيان أتقني أو وانيسو وحوش يكتي هذي كوان توبي وايان قوليها السوشال ميديا كجرة عانك أه يورباهين تحمها أنه قد حفافين يسو عادي استي هذي ورك علماء مغلي وايان وورك أقوميها كمغلي وايان أو ورك ماذا حد يمامله يسي مغلي ويان أنا جب حنا لقد بون وحنا لقد بون أضعف الإيمان إن الله يتكلم الله بنا كوا سوشيال ميديا عنك كا ده تكو بدنا نا أو كحرم فلو وريسك يلاك تنكلم الله بنا نمبر ون قدم كلامات ورباهين تعاد يستين يدقن كحن برشة كباهيانا بريه نا كسارينا وماشي أقول لي تواي قدومين أنقل لنا قدومين أود إنه يعرف دونا إن شاء الله تعالى أنك معلمين تهدانا مر والباسي علماء وشيغيان إن وراغا لراعو أيان مر والباوشيغنا فصل كده حيث وانكوشيغنا جامعة وانكوشيغنا اسكولة وانكوشيغنا هلغن كاهبين إيا مالين مدن مجوجينو سي علماء مساجدة وغوالان أي تيفية وغوالان سوشال ميديا وغوالان أيان أنا ونا وحنا قوتنا فصلنا ذا إيه جامعة ذا إيه حفلة ذا إيه مير البوليس وي ما دو ولو ما ذا حنا قعد سريع أما سو جيدين يا هل كان كأن كل دجال إنه حمانتا أو أن كتا غير إنه ونا جي خير كا أن وضنا إن كدال هبين يا مال بانو سو جيدنا عبد الناصر سعدال شبل تي في مقالة مقدشو إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر أه oo xawaarihiisu yahay 20 megabytes per second ayna la socdaan receiver ay ku jiraan in ka badan 4000 oo kanaal iyo 400 daqiiqo oo ah ku hadal bilaash ah